अगं विशाल बातिंगड वरत वही कस अगं सर जमा रिश्ता होगा का नौकल ब मालत अस जवाब रहा के नौ जन आदि खबर को मा नादी खबर को मा सो खबर करे जन आदि खबर को मा काका हां काका मस्त से वीडियो गाने के तली वे का नानो ಸ್ತಾಸ ಒದು ನಮ್ ಕೇಕನ ಮುಂಗ್ಲ ರಿಶ್ತ ಪಕಾರ ಪಕ್ಪಲ್ ಬಾನಿ ವಾದ ಕೋಮ ತಕರಿಬನ್ ಉನ್ನಿಸ್ ಕಾಲ نوخار نہ خبر کوئی سردرا دیتے ہاں تصویر بدر لی کمیا تصویر بدر ہاں خبر واوری زمان کھول گئی اس کو شرط نہ دی کنا نو کاغذ شرط نہ پورے کو لی سنو اللہ بواد کو پنسمرلی برال کو رخی خیر کله کډیر غریب او مکنانو خیر دک کور بیا ناخلی خله کدا سے مالدار ونی کنانو نو کاغه واد کول غاڑی کنا ته پویږي کنا چې دا مالدار دین بیا ورله پنسک مرلی کور وای او نا زما یو لیک خو د کنانو کاغه درته نو کاغه له ما خبرو کې ویڈیو گانے نہیں چھوڑے گی یوٹیوب مانی خبر خو رکھا وشال باتیں گڑ کر تو اگر سر جما رشتہ ہو کے نوکل کو مالتا جواب رہا کہ جواب پہ انتظار نمبر خبر ہی